اسمح لك ما اسمح لك انا باقدر هذلا كرم وشوق دنال اسي حلوها فيها جناب چلو جرا گولن سرا اور پورے تخت پڑی گروپ نو سپیشل ویلکم جناب چیئرمین چودھری شکیل صاحب چودھری اشرف ڈاوری صاحب چودھری مٹھو صاحب اور پیارا ویر انٹرنیشنل اناؤنسر چودھری دانش گجر فتح دکھوہ ٹھیک ہے ویلکم کردے ہیں سارے بھراواں نو جناب چودھری باسط دی مہندی دے
Hello, hello, hello. Thanks a lot. Good job. Good job.